ویسے سنگت، اڄ دا جیڑھا ولاگ شروع تھئے باج پات جمعے تے ڄلدے پئے الحمدللہ۔ گاݙیاں ماشاءاللہ مدرسے کنے پڄ ڳیوں خیر نال ماشاءاللہ۔ گیٹ کھولݨ واسطے جوان ٻاہروں لاسے تے یار لاتھا کائنی۔ دے اتے سامان گھندوں، سامان گھن تے پیپسی والی گاݙی ݙیکھ، سامان گھن تے وت ولا مدرسے تے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ سنگت، اڄ دا جیڑھا ولاگ شروع تھئے باج پات جمعے تے ڄلدے پئے الحمدللہ۔ گاݙیاں ماشاءاللہ تیار تھی ڳئن تے جمعہ پڑھݨ ڄلدے پئے ماشاءاللہ۔ اڄ گاݙیاں ساݙے کنے پنج توں چھی گاݙیاں، آؤ تہاکوں وزٹ کرواں گاݙی دا۔ تے ماشاءاللہ گاݙیاں جوان سارے ڄلدے پئے مسجد، نماز پڑھݨ ڄلدے پئے۔ اور او کمال کھڑے ساݙا ملیر ہے، اے ڄلدا پئے ماشاءاللہ۔ ساری جماعت ماشاءاللہ تیار تھی کھڑے، سیزن کوں باقی 10 توں 15 ڄہاڑے دیر ہے۔ جیویں ماشاءاللہ سیزن شروع تھیسے اتھاں مسجد ماشاءاللہ ساݙا سعودی اے مکیف گھن آئے، اے سعودی کھڑے ماشاءاللہ، تو جیڑھا سارے کٹھے کم کریندے، او تہاکوں میں پہلے ہی ݙسیا۔ وعلیکم السلام۔ الحمدللہ۔ أنا صديق في هو كلام، كيف أنت؟ كويس؟ هذا باكستاني، السلام عليكم. ماشاءاللہ۔ سنگت، اے ساݙا مدیر وی ہے، ایویں سمجھو، اے ساݙا مدیر ہے، یعنی کہ سعودی ہے، سارے کٹھے کم کریندے۔ سعودی اتھاں غریب وی ہن، امیر وی ہن۔ آؤ ابا، آؤ، آؤ، ڄلو، اے ݙوہیں بھرا آ ڳئے۔ تاں کھیر نہیں پلایا۔ ہݨ مچھے کوں وٹ ݙے ودا، ساکوں کھیر پلا۔ اے میݙا سوتر وے۔ پاکستان دے۔ باہر تو ماتے ہٹ کے۔ یار، اے پاتے پاکستان ویندا، ویندی کیا؟ ہاں۔ صحیح ݙس۔ ویندا۔ سیزن تاں کر ڳئے نا، ولا ہک واری بعد ڄلسوں کٹھے۔ انشاءاللہ۔ کٹھے ڄلسوں انشاءاللہ، ہکا فلائٹ کریسوں، توں وی تے اساں وی۔ باقی تھوڑے ڄہاڑے رہ ڳئے نا۔ ماشاءاللہ گاݙی اپݨی بھی اے آ ڳئی ہے بھری تے مٹسوبشی ہے۔ اے سارے جوان اپݨے نے، اپݨی جماعت ہے۔ ولا ایݙو اے اپݨا گودا ہے ملک صاحب۔ نوکر ہوں گودا۔ ایݙو ولا اپݨا سوتر سئیں، اڄ سوتر فرنٹ تے ٻیٹھے۔ اے ساݙا سوتر 10، اے 10 تھیندے۔ 11 ہے۔ 11 مر ڳئے۔ 11واں او ٻیٹھے۔ ہاں تے 11واں مر ڳئے۔ 10، اے کٹی ڄلدو 10، اوکے، اوکے۔ استاد ڈھولی چلا رہا۔ ماشاءاللہ، سپیڈ ݙیکھ گودا، مٹھی جمعے تے ڄلدے پئے بھائی۔ اے داݨے والی کلوٹی کھڑی ہے گودا۔ ایویں نہ تھی؟ پنڈ والی کلوٹی ہے۔ پنڈ والی، داݨے والی۔ سعودی تاپ کھندے تے رندے کوئی نہیں۔ ملک صاحب ساݙے نے کھڑے نے، رکݨے کائنا، ڄلسوں پئے۔ گاݙی فل ہے۔ گاݙی فل ہے، ملیان ہے گودا۔ خیر ہووی خیر۔ اتھاں کنے پہلے ٻکریاں ہوندیاں ہن، اس طرح ݙیکھ ہاں۔ اے ماشاءاللہ اس طرح بھی وستی ہے ساری دی ساری، ہاں۔ ماحول بݨیا سیزن دے پیسے مل جاتے ݙیسے نا، جیویں اے پنڈ والا تلاجا کم لڳ جہیں پر۔ اے سامݨے پنڈ والا تلاجا ہے۔ اتھاں پنڈ کٹھی تھی تے رکھیندی ہے۔ مطلب سعودی لوک گھن ویندے رہندے۔ اے سی لڳے پئے ایندے وچ۔ ایہو مدرسہ جو گھن گھنوں ہا نا، ملک۔ نہیں ݙیندا یار، ایندا نہیں پتہ کیتے میں۔ ہے کون، پاکستانی ہے؟ سعودی ہے۔ او رکھی پئے۔ اے ݙے ہاں، ولا پارک تے آ ڳیوں ہاں۔ اتھوں دا ماحول اپݨا ہی۔ ملک ماشاءاللہ گاݙی کوں ٹوری پئی توں وی ہاں۔ کتنے سپیڈ تے ڄلدے پیو ہاں؟ 120۔ 120۔ اندر ٻیٹھے ہوئے پتہ نہیں لڳدا، گاݙی دی سپیڈ بڑی چوکھی ہے۔ پچھلے بھراواں دے بوشن۔ اے سرفراز خان ٻیٹھے۔ بس کر گاݙی کوں، بس کر، فل موڑ نہیں کٹݨی، بس کر۔ سدھا۔ اڄ کہیں ہاں، اڄ پیا۔ اے گھر ہے نا بابا سعودی نے۔ اچھا۔ خیر ہووی، اتھے you turn گھنسوں ہاں۔ ملک اتھاں کلوٹیاں ڈھیر کھڑے نا، داݨے آلیاں۔ اتھاں اے بی اے بݨی کھڑی ہے، اتھاں ہائی ہے۔ سارے داݨے سٹاک کر رکھے نے نا۔ لوک آہدے پئے سعودی عرب دے وچ کھمبے کائنی، کھمبے ݙیکھ کتنا برود لڳے کھڑے ہن۔ ایویں خواہ مخواہ افواہ پھیلیندے میرے کشا کائنی۔ بس کراں گاݙی نا۔ ساکوں نہیں لڳدا۔ تیݙا پیو ہے، پتہ ساکوں زیادہ ہوندا۔ اے نظارے نی ماشاءاللہ۔ مسجد کنے آ کے خانے گنبد نظر دے پئے مسجد۔ نہ ریس تے، نہ گیئر اچ، نہ کشا۔ آیا۔ ہاں۔ ایویں ڄلدے پیو؟ ایویں۔ ولا ایسا کراس ودی کرݨی ہے۔ او پیپسی والا ٹریلا اڳوں۔ ماشاءاللہ، مسجد کنے آ ڳیوں سنگت۔ سنگت ماشاءاللہ، ماشاءاللہ۔ نماز پڑھ تے ڄلدے پئے دکان دے اتے۔ سامان گھنو، سامان گھن تے پیپسی والی گاݙی ݙیکھ۔ سامان گھن تے وت ولا مدرے تے۔ لو بھئی گاݙی آ ڳئی ساݙی۔ گاݙی تے لایو، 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 دیر تھیندی پئی ہے۔ آ ونڄو۔ ماشاءاللہ سنگت مسجد کنے پہنچ ڳئے، اتھاں نماز پڑھݨ واسطے کتنا ماشاءاللہ مخلوقات آئی ودی ہے۔ ماشاءاللہ۔ ݙیسی۔ اے کھیسہ ریالیں نال پھٹدے ہے نا۔ اے یکے پرچہ چائی ودی۔ وݙی ڳالھ ہے۔ اے ساری اپݨی جماعت ہے مدرے والی۔ نال ماشاءاللہ پہنچ ڳئے سے دکان دے اتے۔ پمپ والی جا تے۔ ایݙوں کھڑا ݙے ملک ٻئے پاسوں اڄ۔ اے مارکیٹ ہے دا۔ اتال دے وچ چھوٹی جئی مارکیٹ ہے۔ اے ماشاءاللہ دکان پٹھان دی، پٹھان پاکستان دا ہے۔ اے سامݨے والی دکان۔ ماشاءاللہ، اڄ تئیں ڄل پئے سدھا۔ اللہ بنگالے دے جوان فٹ کھڑے، اے بنگالی کھڑے، ساݙا اپݨا جوان ہے۔ اے اتھوں گاݙیاں چودھاروں ماشاءاللہ۔ گاݙی دی بھی ڳالھ نہیں تھیندی۔ نکل، فضل کݙوں آیا ہویا ہے؟ میں کہا فضل آیا ہویا ہے۔ سنگت شاپنگ تھی ڳئی، فائنل واپس ڄلدے پئے ہیں۔ ریسٹ کر تے گھر دو۔ بس کر، بس کر، بس کر گاݙی کوں با۔ اللہ حافظ۔ اے بیمار کائے کھڑے، چانڈے دی موٹر اے کھڑی ہے۔ اماں۔ اے ادا بھرا ہئی چھوٹا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ ایندا واری لڳݨ والی ہے۔ اچھا، ہݨ ایندا ویزا گھندا ودی۔ جی ہاں۔ خیر، اچھا، ایکوں گھنوا آیا، آوے سی سعودی عرب، اے وی ݙیکھ گھنے۔ باقی ݙیکھ گھدے نے، ہݨ ایندی دیر ہے۔ سنگت ڄلدے پیوں اپݨے مدرے دے اتے۔ باقی ولاگ اپݨے مدرے تے ڄل تے بݨیندے سنگت۔ اپݨے مدرے کنے پہنچ ڳیوں خیر نال ماشاءاللہ۔ گیٹ کھولݨ واسطے جوان ٻاہروں لاسے یار، لاتھا کائنی۔ نہ لاویں توں نہ لاویں، آپے لاسن۔ گرمی نے آپے لاسے، جیڑھا ہوسی تاں کھلیسی، نہ تاں اساں ٻیٹھوں اندروں۔ ݙیہدوں ملی چوکھا ضد کریندے نا۔ آخر ڈرائیور ساݙا لاہے پئے شودا۔ ڈرائیور ساݙا لاہے پئے۔ سر، گرمی ہے جیڑھی ٻاہروں، گرمی ہے، گرمی ہے۔ حاجت کائنی۔ Welcome تھی ڳیا سنگت، اڳلی ویڈیو تے ملدوں۔ سلام تھی ڳیا ساری سنگت کوں۔